سائين حاجي غلام نبي نظاماڻي صاحب شاهه صاحب جيڪا سونهن جي ڳالهه ڪئي آهي، جيڪي تعريف ڪئي آهي، سسئي جا پنج گهر چيا آهنس پنجن سرن ۾، پر ماروي جي جيڪا ڳالهه ڪري ٿو نه دنگ تي ڪري ڇڏي. بلڪل. ڪيئن ماروي جي ڳالهه ڪري ٿي. شاهه صاحب ماروي جي ايتري وکاڻ ڪري ٿو ٻڌائي ته پکي منجهه پتمڙي جي ڏي ورا ڪا وڄ. هڪڙي مسڪين گهر پکي ۾ ڄمڻ واري ايڏي سونهن الله پاڪ ان کي ڏي ٿو. ايڏي شاهه صاحب ان جي نصيحت ٿو ڪري. پکي منجهه پدمڙي جي ڏي وراڪا وڄ، او جهڙي صورت سج تهڙي مورت ماروي. برابر. اڙي ماروي تون دانهون ويٺي ڪرين ڇو؟ ماري چئي ٿي دانهون بند ڪري ته هتي ڪوٽ تنهنجي ۾ عمر آهيان پر حقيقت اها جو آئون رهيس هتي، کاڌم پيتم، ڄايس نپنس هتي، اهي مون کي ڳڻ ڳالهيون ٿيون مارين جو آئون بند هتي آهيان. تنهنجي ڊپ کان هڪڙا ڪل لڏي ويا، جوسي لوڙائو ٿياس تنهي سندي ڌير، ماروئڙا فقير ڪنهن در ڏيندم دانهڙي. هائو يار. آسرو به تنهنجو، ڏڍ به تنهنجو، وري مون کي قيد به تو اچي ڪيو. هو ويچارا غريب هڪڙا ڪل لڏي ويا تنهنجي ڊپ کان، ٻيا اڄ لڏيا لڏا ٻڌيو سنڀريا ويٺا آهن، آئون جلان ٿي. هائو. ڪيئن جلين پئي؟ چي جلان انهيء جي ڪري پئي، توکي ڪنهن ٻڌايو هڪڙا ڪل لڏي ويا، ٻيا اڄ لڏا ٻڌيو ويٺا آهن. چئي ٿو تنهنجي اٺين قاز قاصدن پانڌين جو ڪم ڪونهي. مون کي دل جو قاضي ٻڌائي ٿو تنهنجي ڊپ کان هڪڙا ويا هليا ٻيا سنڀريا ويٺا آهن. هائو يار. واه سائين واه. توکي سور ڇا جو؟ سسئي به ماروي ٻڌل جو اوتيم پيتم جنسين سي ڪالهه ويا ڪاهي. واه سائين واه. اوتيم پيتم جنسين سي ڪالهه ويا ڪاهي، عمر اباڻن جي ساڙيس سانباهي. هڪڙا ڪلهه لڏي ويا ٻيا سنڀريا ويٺا آهن. او لاڳاپا لاهي هتان مارو هليا. هائو يار. ويا هليا. لنڊ جو هنر پڙهان پيو، وڻن جا نالا آهن، چڪوڻ آمرا ڀلي آسرو م ڪر. هائو. پر ميندي ڪم ڄمن نه هيرڻ ڪرين، توبه ڪر ڪيلو ويندين ٻٻر نه هوندئي سومرا. برابر. آئون ڪنڍي آهيان ڪين ڪرڙيون ڪريان کيرين وڃان خير محمد چئي. برابر. کوليانس پيو هنر کي، چڪوڻ آمرا ڀلي آسرو م ڪر، نه چڪو نه آمرا نه آسرو. مارئي ٻڌندي چاڪوڻ آئون مران ڀلي بگي آسرو م ڪر. هائو يار. پر ميندي ڪم ڄمن نه هيرڻ ڪرين، نه ميندي نه ڄمون نه هيرڻ، مارئي ٻڌندي ادا اهو مندو ڪم ڄامن نه تون هي رڻ ڪرين. برابر. پر توبه ڪر ڪيلو ويندين ٻٻر نه هوندئي سومرا، نه توبه ڪر نه ڪيلو نه ٻٻر، مارئي ٻڌندي ته توبه ڪر اڪيلو ويندين ٻيو ٻر نه هوندئي سومرا. برابر. آئون ڪنڊي آهيان ڪي نه ڪرڙيون ڪريان کيرين وڃان خير محمد چئي، نه ڪنڊي نه ڪرڙي نه کيرول، مارئي ٻڌندي آئون ڪنڊي آهيان ڪي نه رڙيون ڪريان او خيرين وڃان خير محمد چئي. برابر. فقير هڪڙي جي ٻجهارت آهي ته ذات اها جا ذات هجي، ذات نه، نه ته ذات اچي توکي ذات ڪندا. برابر. پنج ئي ذاتيون آهن، سر ماروي آهي، ذات هڪڙي ڏي پر، ٻي هڪڙي ڏي پر، ٻي راڄ پر، ٽي ڏنگراج، چوٿين ڏهراج، پنجين ڏيها. پنجين اهي ذاتيون آهن. ماروي عمر سان ڳالهائي ٿي، ادا اها رسم هل جيڪا پنهنجي راڄن جي آهي. ڀيڻ سان نڪاح ڪنهن به ڪونهي ڪيو. برابر. مارئي ٻڌندي ذات اها جا ذات هجي، ذات نه نه ته ذات اچي توکي ذات ڪندا. مارئي ٻڌندي ڏي پر اها جا راڄ پر هجي. پر ڏنگراڄ نه، نه ته ڏهراڄ اچي توکي ڏوهي ڪندا. برابر. پوء مارن توکي ڏنو ڇا آهي جي دانهون پئي ڪرين؟ سسئي ماروي ٻڌائي ٿي ته مون کي ڏيڻ وٺڻ سان تنهنجو تعلقات ڪو ڪونهي، پر مارن جيڪا مون کي تار هتي فٽ ڪئي آهي نه، اها منهنجي لاء اها لهي ڪونه ٿي. مون کي وسرڻ ڪونه ٿا. کٽياڻ جو فقير جو ٻول محمود فقير جو پڙهان پيو. فقير کٽياڻ ٻول ۾ ٻڌائي ته ماروي ٻڌندي تار لڳي آهي تن منهنجو موج ڪري ٿو من. برابر. اي ڪير ٽڪي هتي ڪوٽن ۾ ادا آئون ويندس ويڙهي چن. مارئي ڪيئن ويندين؟ مارئي ٻڌندي ته سير سمنڊ جي پير اڪاري ۽ ويندس ويڙهه وري، هس دوري ڪٺ مال ڪڙو لا ساڙيان سون زري. برابر. پر ادا اڻ وٽ پائڻ عيب اسان کي ناهي زيب زري، اي جهاٻا جهومڪ جهالر جهوڙو بئنسر بولو بن مونکي تار لڳي آهي تن منهنجو موج ڪري ٿو من، اي ڪير ٽڪي هتي ڪوٽن ۾ ۽ ويندس ويڙهي چن. برابر. ٻانهي اچي ڳالهايس ته توکي ڪهڙو ڊپ آ؟ ٻانهي کي چي خبرون ڪر، ڊپ مون کي ايتري قدر آهي، هي مون تي پهرو جيڪي نوڪر ڏين ٿا، اهي پاڻ ۾ ڳالهيون ڪن ٿا عمر جي باري ۾، آئون ڳالهيون اهي ٻڌان ٿي، مون کي ايترو ڊپ ٿو ٿئي ساهه کي عزرائيل جو. برابر. ڪيئن ساهه کي عزرائيل جو؟ مارئي ٻڌ الف الائي آئون ٻڌان ٿي باري جا بيان سي ته صبر جا درجا دل کي فائق جا فرمان. برابر. اي ارد عمر تنهنجا ڪوپا قهري ان ديرن تي دربان اي ديواني ديوار ۾ هي دڙ ٻاٽي دڙ ڪن مون کي تار لڳي اهي تن. منهنجو موج ڪري ٿو من، اي ڪير ٽڪي جي ڪوٽن ۾ آئون ويندس ويڙهي چن. عمر بادشاهه کي ماروي ٻڌايو ته ڪا ڳالهه ڪونه ٿي مڃي، نڪي ڇا سوال نڪي جواب، ماٺ ئي ماٺ آهي. عمر بادشاهه چيس، تون چوين پاڻي، واهه، موڪون، باغ، بغيچا، بنگلا، ڪا شيء ته هن کي سمجهه ۾ ايندي يا ايندي به ڪونه، چري آهين ڇا؟ ٻانهي اهي خبرون اچي ڪيس ته هتي پاڻي، واهه، موڪون، تون باغ، باغيچا، بنگلا، ٻوڙ، پلاء، ڳهه، توکي ڪا به ڳالهه قبول مونڊ ۾ ڪونه ٿي اچي. ماروي چيس، جي موڪن جي پاڻي جي ڳالهه ڪئي هيس ته پوء پاڻي جي موڪ مون وٽ آهي، تنهنجي هڪڙي ٻاري ۾ موڪ پئي وهي، اها موڪ چئجانس ڪونه ٿئي. اڙي ماري، تو وٽ رڻ پٽ بيابان پيا آهن، اتي ڪهڙي تو وٽ موڪ آهي، جيڪا تون چوين پئي پاڻي مون وٽ موڪ آهي. کٽياڻ ماري ٻڌائي ٿي ته بادل برسي ڀاڳ ڀٽن تي ڇوهي ڪيا ڇڇڪار، کيوڻون کيڙيون گج گاهه ٿيون گوڙون ويڙهه مٿي وس ڪار. منهنجو سڄو ويڙهه پيو وسي ڀٽن تي مٿي، ڏارن تي اندر، ته به اتي يڪي موڪ پئي هلي، تو وٽ هڪڙي ٻاري ۾ موڪ پئي هلي، اها موڪ ڪونه چئبي. بادل برسي ڀاڳ ڀٽن تي ڇوهي ڪيا ڇڇڪار، کيوڻون کيڙيون گج گاهه ٿيون گوڙون ويڙهه مٿي وس ڪار، پر ادب ڀريا ايمان وڏي سان سانگي ڄام سنگهار، او پنهوارن جو پير اسان تي پڙدو رکندو پن، مون کي تار لڳي آهي تن، منهنجو موج ڪري ٿو من، اي ڪير ٽڪي هتي ڪوٽن ۾ او ويندس ويڙهي چن. ٻانهيء جي خبرون جيڏي مهل ڪيس عمر بادشاهه سان، تيڏي مهل عمر بادشاهه ٻانهي تي ڪاوڙجي پيو، چي خبرون خير تون شايد وڃين ڪونه ٿي روبرو. عورت ذات ڏسي ڪات ڳالهه قبولي، چئي ٿي ڪپڙو، چيس ڪپڙو وڇائي. ڪپڙو وڇائين، چي ڇا ڪريان؟ چئي ڳهه، هي ڪپڙا، هي ٻوڙ پلاء، سڀ ڀري ٻڌ آئون توسان اڄ گڏ هلندس. ڀري ٻڌائي ٻانهي منهن ماروي جي اڳيان اچي لهرائين، چي هاڻي خبرون خير پڇيس، چئو بادشاهه گڏ آيو هي تنهنجي ته هڪڙا کائڻ جا سامان ٻيا پائڻ جا سامان آهن، ڇا ٿي ڪر چوين؟ بلڪل. انهي مان نقاب ۾ ٻانهي کان منهن مٽي عمر بادشاهه سان ڳالهائي ٿي. ته سون عمر تنهنجو ڪين قبوليان موتي ڇا مرجان. برابر. مونکي تنهنجو ڪجهه به ڪونه کپي. سون عمر تنهنجو ڪين قبوليان موتي ڇا مرجان. پر اهي باغ عمر تنهنجا داغ دلين تي نه اوسيئڙا ارمان. اي مالن ۾ محمود چوي آهي دم گهڙي گذران. ادا رنگ محل ريت اسان جي ٻوڙ پلاهو ٻن مونکي تار لڳي آهي تن. منهنجو موج ڪري ٿو من. اي ڪير ٽڪي هتي ڪوٽن ۾ آئون ويندس ويڙهي چن. اهي کٽياڻ صاحب جو ٻول پڙهياسون غلام نبي سائين. واه سائين واه واه لغاري واه واه واه.